سبحان اللہ۔ ہارون رشید بادشاہ بازار دے وچوں گزریا تے ݙٹھا، بہلول دانا ٻیٹھا روندا ٻیٹھے۔ ہائے ہائے۔ بہلول دانا، او بہلول جیڑھا جنتاں وچیندا ہے، مقام تاں ݙیکھ نا، بازار وچ ٻیٹھے روندا ٻیٹھے۔ حضرت ہارون رشید بادشاہ، بادشاہ قریب ڳیا، آکھݨ لڳا، بہلول، اے تاں بازار ہے، اے مسجد نہیں، عبادت گاہ بھی نہیں، توں روندا ٻیٹھیں، وجہ کیا ہے؟ آکھݨ لڳا، میں تاں انہاں دی صلح کراوݨا چاہنا، او منی کھڑے، نہیں منیندے۔ ہائے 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 ہائے۔ نہیں سمجھے؟ اے کوئی آندا پئے، کوئی ویندا پئے، او دنیا دے اندر مگن تھی ڳئے نا۔ میں چاہنا انہاں دی صلح کراواں، رب تے اوندی مخلوق دی صلح کراواں۔ اڄ او منی کھڑے، اے نہیں منیندے۔ میرے نبی دے غلامو، ول پہلی وار بادشاہ دا گزر ہویا قبرستان دے کول، بہلول دانا ول ٻہہ کے روندا ٻیٹھا ہے۔ میرے نبی دے غلامو، بادشاہ نے پچھیا، اوئے بہلول،